پردیسی اپݨی چھٹی کٹ کے واپس ولا پردیس توں آندے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ پردیس توں آندے، اوندی بیگم اوندا بیگ کھسیندی ہے، او آہدے نہ ونڄ، او پاسپورٹ وی لکا گھندی ہے۔ میں ہمیشہ ایہو ڳالھ کردا۔ لیکن مجبوری ہوندی ہے ہر انسان دی، پردیس گزارݨی ہوندی ہے، اوندی چھٹی ہوندی ہے 2 مہینے دی، 3 مہینے دی۔ شعر قابل توجہ ہے سارے پردیسیں واسطے۔ شاید تہاکوں یاد آ ونڄے کہیں موڑ تے۔ ہاں، ہک ٻئے چل باؤ۔ پردیسی تے ونڄݨا، اوں تے ونڄݨا۔